آکھیا، سئیں بالکل، میں غلطی وی نہ کراں، ول وی لڑدا رہ وینداں۔ او آکھے، وجہ کیا ہے؟ انہاں آکھیا، سئیں میرے گھر والے نے میکوں حکم ݙتے دال پکا۔ تے میں اوندے اندر ہلدی وی پاتی ہے، مرچاں وی پاتے، نمک وی پاتے، پاݨی وی پاتے، ساریاں چیزاں پاتے، ہر شے پک ڳئی ہے، صرف دال نہیں پاتی۔ تے ایندی وجہ نال اے کوئی ڳالھ ہے، سئیں ول وی لڑدے، ول مریندے۔ سارے کم کیتے، سارے چیزاں سالن دے اندر میں پاتے، صرف دال نہیں پاتی۔ ایندی وجہ نال ول وی لڑدی ہے۔ آپ نے آکھیا، بالکل ٹھیک ہے، تیں سارے کم کیتے۔ فرمایا، ہک دال تاں نہیں پکائی۔ جیڑھی چیز دا حکم ݙتے، او تاں نہیں پکائی۔ انہیں آکھیا، ایندی وجہ ایویں ہے، نماز وی پڑھ ڳئے، عبادت وی کر ڳئے، ذکر وی کر ڳئے، سارے اعمال کر ڳئے، اگر دل دے اندر محبت رسول کائنی تاں کوئی شے وی عمل نہیں۔ ایندی وجہ اے ہے کہ سب کجھ تاں کیتے، مگر محبت والی دال نہیں پاتی۔ او آکھے، ایندی وجہ اے ہے، باقی سارے اعمال کیتے، صرف ہک کم تاں نہیں کیتا، دال تاں نہیں پکائی، جیڑھی چیز دا حکم ݙتے۔ ایں واسطے رب نے فرمایا، سب توں پہلے میرے اتے ایمان گھن آؤ۔ اے ݙو چیزاں شامل تھیندیاں پئین۔ فرمایا، لتؤمنوا، ایمان گھن آؤ، کیندے اتے؟ باللہ، اللہ دے اتے، ورسولہ، میرے محبوب دے اتے، ورسولہ وتعزروہ۔ اے نہیں آکھیا کہ رب نے سب توں پہلے نماز پڑھو۔ نماز دا حکم جیڑھا ہے بعد وچ ہے۔ فرمایا، سب توں پہلے صحابہ کیڑھا کم کریندے ہن؟ کیڑھے اعمال کریندے ہن؟ نماز تاں بعد وچ ملی ہے۔ 40 سال توں بعد نماز ملی ہے، عبادت دا حکم بعد وچ ملے، اور 40 سال صحابہ کیڑھا عمل کریندے رہ ڳئے؟ کیا حضور نال اوں ٹائم محبت کائنا کریندے ہن؟ حضور نال الفت کائنا رکھیندے ہن؟ حضور نال چاہت کائنا رکھیندے ہن؟ سارے کم کریندے ہن۔ فرمایا، صحابہ دا عمل کیا ہے؟ فرمایا، یا حضور دے چہرے کوں ݙیہدے رہ ویندے ہن یا حضور دی ذات تے درود پڑھدے۔ سبحان اللہ۔ فرمایا، ݙو عمل کریندے رہ ویندے ہن۔ سارے اعمال بعد وچ۔ اللہ نے فرمایا، سب توں پہلے میرے محبوب دی عزت کرو۔ فرمایا، میلاد دے محفل ہے، میلاد دے اتے ہک ڳالھ سݨا کے مختصر حاضری ہے، تاکہ سمجھ آ ونڄے کہ حضور دے نال صرف انساناں نے پیار کیتے، صرف انساناں کوں حکم ݙتا ڳئے کہ میرے محبوب نال پیار کرو، یا صرف جانوراں کوں حکم ݙتا ڳئے کہ میرے محبوب نال پیار کرو؟ کیا صرف چرند پرند کوں حکم ݙتا ڳئے میرے محبوب نال پیار کرو؟ کیا صرف درختاں کوں حکم ݙتا ڳئے میرے محبوب نال پیار کرو؟ کیا ایندی پیار کرݨ دی وجہ کیا ہے؟ مولا علی کرم اللہ وجہہ الکریم فرمیندے، آپ نے فرمایا، ہک ݙینہہ میں آقا علیہ الصلوٰۃ والسلام دے نال سفر کریندا پیا، سفر کریندے کریندے آپ فرمیندے، میں کیا ݙٹھے؟ فرمایا، حضور اڳاں خراماں خراماں چلدے ویندے، میں پچھوں حضور دے چلدا وینداں۔ فرمایا، ݙٹھا کیا ہے؟ فرمایا، ہک سائیڈ توں درود دی آواز آندی پئی ہے، کوئی پڑھݨ والا بلند آواز نال پڑھدا پئے، الصلوٰۃ والسلام علیک یا رسول اللہ۔ مولا علی فرمیندے، میں حیران تھیا۔ فرمیندے، میں سڄے ݙٹھے، درود پڑھݨ والا نظر نہیں آیا۔ آواز اتنی پیاری ہے، اتنی سریلی آواز ہے۔ فرمایا، جے میں سݨیم، میرے دل کوں چریندی ویندی ہے۔ میں کہ ایہو جیہا عاشق تاں ݙیکھاں، جیڑھا اتنی محبت دے نال میرے آقا دی ذات تے درود پڑھدا۔ فرمایا، میں سڄے ݙٹھے، درود پڑھݨ والا نظر نہیں آیا، میں کھٻے ݙٹھے، درود پڑھݨ والا نظر نہیں آیا، میں سامݨے ݙٹھے، بڑی غور و فکر کیتے، مگر درود پڑھݨ والا نظر نہیں آیا۔ میں پچھوں مڑ کے ݙٹھے کہ کوئی پچھوں درود پڑھدا پیا ہوسی، فرمیندے، درود پڑھݨ والا نظر نہیں آیا۔ میں حیران تھیا۔ حضور نے فرمایا، اے علی، ڳالھ تاں ݙسا، وجہ کیا ہے؟ سبحان اللہ۔ جیکوں ڳالھ چنڳی لڳدی پئی ہووے، آکھے سبحان اللہ۔ آپ نے کیا فرمایا؟ اے علی، اے تے ݙسا، وجہ کیا ہے؟ کئی ویلے پچھے نے تے کئی ویلے اڳاں، کئی ویلے سڄے، کئی ویلے کھٻے، وجہ کیا ہے؟ آکھے، یا رسول اللہ، فداک امی و ابی، میرے ماں باپ آپ پر قربان ہو یا رسول اللہ۔ میں بڑا غور و فکر کیتے، درود و سلام دی آواز تاں آندی ہے، پر درود پڑھݨ والا نظر نہیں آندا۔ حضور نے فرمایا، اے علی، او میرا عاشق ݙیکھݨا چاہندے، او درود پڑھݨ والا انسان نہیں، او درود پڑھݨ والا حیوان نہیں، او درود پڑھݨ والا چرند نہیں، او درود پڑھݨ والا پرند نہیں۔ فرمایا، یا رسول اللہ، او درود پڑھݨ والا عاشق ہے کیڑھا؟ حضور نے فرمایا، علی، ݙیکھݨا چاہندے؟ یا رسول اللہ، بالکل ݙیکھݨا چاہنداں۔ فرمایا، اے علی، او پہاڑ ݙیہدا پئے؟ جی یا رسول اللہ۔ پہاڑ ݙٹھے؟ فرمایا، پہاڑ دی چوٹی دے اتے ہک پتھر ہے جیڑھا میری ذات تے درود پڑھدا پئے۔ فرمایا، ہک پتھر ہے جیڑھا میری ذات تے درود پڑھدا پئے۔ حضرت اماں حلیمہ کولوں پچھ گھنو، اے اماں حلیمہ، توں ݙسا، حضور دا میلاد سارے منیندے، محبت سارے کریندے، کیا محبت دا ایہو تقاضا ہے؟ میں ہک ڳالھ تے غور و فکر دی کرݨا چاہنداں۔ میں کہ یار، جیڑھا پورا سال جیڑھی گݙی دے اتے گانے چلدے رہ ونڄن، جیڑھے ویلے میلاد دا مہینہ آوے، اوندے اتے نعتاں چلݨا شروع تھی ونڄن، کیا حضور علیہ الصلوٰۃ والسلام راضی تھی ویسن؟ جیڑھا پوری زندگی، پورا سال نماز نہ پڑھے، میلاد منا کے، کیا حضور راضی تھی ویسن؟ جیڑھا پوری زندگی زندگی حضور علیہ الصلوٰۃ والسلام دی نافرمانی کرے، چہرے تے حضور دی سنت نہ سجاوے، میلاد مناوے، حضور راضی تھی ویسن؟ میں کہ اے ݙسا، کیا حضور دی رضا کیڑھی شے دے وچ ہے؟ آؤ اعلیٰ حضرت کول پچھ گھندے ہیں۔ آپ نے آکھے کہ فرمایا کہ سارے لوگ آہدن یا اللہ توں راضی تھی ونڄ، رب تعالیٰ فرمیندے محبوب توں راضی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ فرمایا کہ ایندی وجہ کیا ہے؟ رب نے کیوں فرمائے؟ رب نے حضرت عیسیٰ علیہ السلام کوں نہیں آکھیا، ابے آدم علیہ السلام کوں نہیں آکھیا کہ توں میرا نبی بݨ کے آئے، تیکوں میں رسول بݨا کے بھیجے، توں راضی تھی ونڄ۔ فرمایا نہیں، جیڑھے واری آئی ہے آمنہ دے لال دی، ید اللہ والے سوہݨے سوہݨے ہتھاں دی، جیڑھے ویلے الم نشرح دے سینے والے محبوب دی واری آئی ہے، رب نے فرمایا اے محبوب توں راضی تھی۔ سبحان اللہ۔ فرمایا، اماں حلیمہ فرمیندی ہے، میرے آقا علیہ الصلوٰۃ والسلام دا بچپن دا زمانہ ہے۔ ہیں چیز اتے غور کرنے، سال بعد میلاد مناوݨ وچ حضور راضی کینا تھیسن۔ چہرے دے اتے حضور دی سنت سجاوݨی پوسی، سر دے اتے حضور دا تاج سجاوݨا پوسی، اعمال ایسے کرݨے پوسن، جیڑھے نیک اعمال کریسو، فرمایا، او اللہ وی راضی تھی ویسی تے اللہ دا رسول وی راضی تھی ویسی۔ سبحان اللہ، سبحان۔ اساں میلاد دی محفل دے وچ آؤں اور آداب سامݨے نہ رکھوں۔ کجھ لوگ مسجد نماز دا ادا کریندن، ٹوپی مسجد دی پا کے نماز پڑھدن۔ میں کہ ایہا مسجد دی ٹوپی پا کے کہیں اے ݙسا شادی دے اتے ڳئے، سئیں میکوں اچھا نہیں لڳدا۔ میں کہ اگر تیکوں اچھا نہیں لڳدا تے رب کوں کتھوں اچھا لڳدا؟ اماں حلیمہ فرمیندی، میرے آقا دا بچپن دا زمانہ ہے۔ آخری ڳالھ کر کے آپ نے فرمایا، بچپن دا زمانہ کہ میرے آقا علیہ الصلوٰۃ والسلام ٻکریاں چراوݨ واسطے ویندے جنگل دے اندر۔ فرمیندے جے میرے آقا علیہ الصلوٰۃ والسلام تشریف گھن کے ڳئے نا، کہ میرے آقا علیہ الصلوٰۃ والسلام دی زیارت واسطے انسان نہیں آئے۔ بچپن دا زمانہ ہے، بچپن دی عمر ہے میرے آقا دی۔ فرمایا، او ویلے انسان نہیں آئے۔ آپ نے فرمایا، کون ہے؟ فرمایا، جنگل دے شیر کٹھے تھی کے میرے محبوب دی زیارت کھڑے کرے۔ فرمایا، میرے آقا علیہ الصلوٰۃ والسلام ہک ݙینہہ ڳئے، فرمایا، جنگل دے شیر آ ڳئے، زیارت کیتی ہے۔ ݙوجھی ݙینہوار میرے آقا علیہ الصلوٰۃ والسلام ڳئے، جنگل دے شیر آ ڳئے، زیارت کیتی ہے۔ تریجھی ݙینہوار میرے آقا علیہ الصلوٰۃ والسلام تشریف گھن کے ڳئے، جنگل دے شیر آ ڳئے، زیارت کیتی ہے۔ فرمایا، جیڑھے چوتھی ݙینہوار آئی ہے نا، میرے آقا علیہ الصلوٰۃ والسلام نہیں ڳئے۔ فرمایا، اوں ٹائم شیر آ ڳئے۔ ایں جیڑھے ݙٹھے نے نا، ٻکریاں تے چردا ودے، او چراوݨ والا محبوب نظر نہیں آندا، او سوہݨی شکل والا محبوب نظر نہیں آندا، او وݙو ہتھ مکھڑے والا محبوب نظر نہیں آندا۔ فرمایا، جیکوں ݙیکھݨ واسطے، فرمایا، صرف انسان نہیں، فرمایا، صرف حیوان وی زیارت کرݨ واسطے آئے۔ فرمایا، جیڑھے شیر قریب آئے نا، ݙٹھے نے کہ محبوب نظر نہیں آندے۔ انہاں نے آکھیا، ہݨ کیا کروں؟ ہک ݙینہہ گزر ڳئی، حضور نہیں آئے۔ ݙوجھی ݙینہوار گزر ڳئی ہے، حضور نہیں آئے۔ تریجھی ݙینہوار گزر ڳئی ہے، حضور نہیں آئے۔ فرمایا، شیراں دا عشق جیڑھا ہے، انتہا تے پہنچے۔ انہاں نے آکھیا، حضور دی زیارت نہیں تھئی، ہووے تاں کوئی کم کروں، جیندی وجہ نال حضور زیارت کرن۔ اساں وی ایسا عمل کروں، جیندی وجہ نال حضور راضی تھی۔ فرمایا کہ کوئی ایسا کم کروں، شیراں نے ترغیب بݨائی ہے، کوئی ایسا عمل کروں، جیندی وجہ نال حضور زیارت کریسن۔ فرمایا، سارے شیر کٹھے تھئے۔ انہاں نے آکھیا، ہݨ ݙساؤ، حضور دی زیارت کیویں تھیسی؟ او آکھے، حضور کوں ٻکرے دے نال نا بڑا پیار۔ اے جیڑھا ٻکرا ہے نا، حضور ایندے نال بڑی محبت فرمیندے ہن۔ ایویں نہ کرو، ایہو ٻکرا نہ چا ڄلو۔ فرمایا، جیڑھے ٻکرا چا کے ویسو نا حضور، اگر زیارت کراوݨ واسطے نہیں آندے، چھڑاوݨ واسطے تاں آسن۔ زیارت کراوݨ واسطے نہیں آندے، چھڑواوݨ واسطے تاں آسن۔ فرمایا، جیڑھے ٻکرا چا کے شیر چلے ڳئے۔ فرمایا، اماں حلیمہ دے جیڑھے ویلے بیٹا آہی، او ڳئی ہے، آکھے، اماں، اڄ جیڑھا میرے آقا علیہ الصلوٰۃ والسلام، فرمایا، جیڑھا محمد دا ٻکرا ہے، اوکوں شیر چا ڳئے۔ صلی اللہ تعالیٰ علیہ وعلیٰ آلہ وسلم۔ فرمایا، جیڑھا ساݙا بھائی دا ٻکرا ہے نا، اوکوں شیر چا ڳئے۔ اماں حلیمہ پریشان تھی ڳئی ہے کہ میرے لال دا ہک ٻکرے نال محبت ہے، اوکوں وی شیر چا ڳئے۔ فرمایا، پریشان تھئی ہے، اماں حلیمہ ٹرݨ لڳی۔ حضور نے فرمایا، اماں رک ونڄ، میں وی نال ڄلداں۔ فرمایا، توں کیا کریسیں؟ فرمایا، اڄ اماں میکوں ڄلݨ تاں ݙیوال۔ اماں حلیمہ فرمیندی ہے، میرے آقا علیہ الصلوٰۃ والسلام اڳوں اڳوں، اساں پچھوں پچھوں، خرامہ خرامہ حضور دے ننھے مبارک قدم، چلدے چلدے حضور جے جنگل وچ پہنچے، حضور نے ہک آواز ݙتی ہے، فرمایا، اوئے جنگل دے شیرو، فرمایا، جلدی نبوت دے وچ حاضر تھی ونڄو۔ تہاکوں ہک نبی اعلان پیا کریندے۔ فرمایا، حضور دا اعلان کرݨ ہئی، حضور دا آواز ݙیوݨ ہئی۔ فرمایا، جنگل دا ہک شیر نہیں آیا، سارے شیر کٹھے تھی کے حضور دے قدماں وچ آ ڳئے۔ جے قدماں وچ آئن، کیا ݙٹھے نے؟ حضور دا طواف کھڑے کریندے، حضور دے قدم کھڑے چمدے۔ جے شیراں کوں ݙٹھے، فرمایا، اے شیرو، اے تاں ݙساؤ، تہاکوں ادب کہیں سکھائے؟ تہاکوں کہیں سکھائے کہ حضور دا ادب کریندے؟ او تساں جانور، تہاݙے اندر عقل وی نہیں، شعور وی نہیں، تہاکوں کہیں ݙسائے حضور دی عزت کرو؟ فرمایا، بکرۃ و اصیلا، فرمایا، ایندی عزت کری ونڄو، ایندی عزت ہی کیتی ونڄو۔ فرمایا، صرف عزت ہی کرنی ہے۔ جے شیر ہے نا، قدم ہے ڈھٹے۔ حضور نے فرمایا، اوئے، کیڑھا ہے جے غلطی کیتی ہے؟ میری اماں کوں پریشان کیوں کیتے؟ اوئے تہاݙی جرات کیویں تھئی ہے؟ میݙی اماں کوں پریشان کیتے۔ شیراں نے ہتھ جوڑ کے عرض کیتے، یا رسول اللہ، تساں ہک ݙینہہ آئے وے، اساں وی آئے ہیں، تہاݙی زیارت کیتی ہے۔ تساں ݙوجھی جمار آئے وے، اساں وی آئے ہیں، تہاݙی زیارت کیتی ہے۔ تساں تریجھی جمار آئے وے، اساں تہاݙی زیارت کیتی ہے۔ فرمایا، چوتھی جمار تساں نہیں آئے، اساں آ ڳئے ہیں، تہاݙی زیارت نہیں تھئی۔ پنجویں جمار تساں نہیں آئے، اساں آ ڳئے ہیں، تہاݙی زیارت نہیں تھئی۔ چھیویں جمار تساں نہیں آئے، اساں آ ڳئے ہیں، تہاݙی زیارت نہیں تھئی۔ فرمایا، اساں ترغیب بݨائی ہے، یا رسول اللہ، ٻکرے کوں تکلیف کائنی ݙتی، او لیلے کوں تکلیف کائنی ݙتی، اساں اوکوں بڑا گھا وی پاتے۔ فرمایا، بڑے بڑے چیزاں پیش کیتے، اوکوں کھوائے سے، اوندی خدمت کیتی ہے، یا رسول اللہ، کوئی تکلیف نہیں پہنچائی۔ فرمایا، اگر وجہ کیا ہے، چاہتا کیوں ہے؟ فرمایا، یا رسول اللہ، تہاݙی زیارت نہیں تھئی، دل بے تاب تھئے۔ اگر ہووے مومن، ہووے سچا حضور دا غلام، اگر حضور دی عزت نہ کرے، ول ڳالھ بݨدی نہیں۔ حضور دی شریعت نال، حضور دی سنت نال، حضور دی شریعت نال پیار نہ کرے، فرمایا، غلام نہیں۔ جیڑھے ویلے شیراں نے ݙٹھے، حضور نے فرمایا، وجہ کیا ہے؟ یا رسول اللہ، تہاݙی زیارت نہیں تھئی۔ حضور نے فرمایا، چلو میرے ٻکرے کوں گھن کے آؤ۔ فرمایا، جیڑھے ٻکرے کوں گھن کے آئے، حاضر خدمت کیتے نے، پیش کیتے نے، یا رسول اللہ، اے گھنو۔ یا رسول اللہ، ناراض نہ تھیوائے، ساݙی چاوݨ دی وجہ اے نہ ہئی، اساں کھاوݨ واسطے نہ چاتا ہئی، بلکہ تہاݙی زیارت واسطے چاتا ہئی۔ دعا ہے اللہ تبارک و تعالیٰ میکوں تے تہاکوں ایندے اتے عمل کرݨ دی توفیق عطا فرماوے۔ آقا علیہ الصلوٰۃ والسلام دا سچا اور پکا غلام بݨاوے۔ وما علینا الا البلاغ المبین۔